السلام علیکم۔ میریں کلات ءِ دیوان ءِ واجہیں محترماں، نوں باری آتکا یک وشیں گوشکندے بگوشاں۔ سیریں مردے ءِ لوگ ءَ مساپرے آتک، لوگ واجہ ءَ لوگ بانک ءَ مساپر ءَ وشاتک درابات کرت ءُ لوگ واجہ سکیں چلیم کشے ات۔ لوگ واجہ سکیں چلیم کشے ات۔ چلیم کشگ ءَ ات، چلیم کشگ ءَ ات، اسر ءَ جکگ ءَ گپت، آئی ءَ جکت ءُ جکت ءُ اناگہ کزائی بوت۔ لوگ بانک ءَ وتی سر جہل کرت، وتی سر جہل کرت، پہ نیم چم ءَ مساپر ءِ نیمگ ءَ چارت ءُ آئی ءَ زانت کہ مساپر ٹوپ ءِ توار ءَ اشکتگ، بلے لوگ واجہ جانے کشت ءُ وتا انچو راست کرت کہ شما بزانیت کہ ہچی نہ بوتگ، ہچی نہ بوتگ۔ پہ گپ ءِ شموشگ ءِ ہاترا انچو آئی ءَ گوں وتی لوگ بانک ءَ گوشت، پاد ءَ پد چلیم ءَ پر کن۔ لوگ بانک گوشت، مردک، لوگ بانک گوشت، مردک، نوں بس انت، تو مروچی چلیم باز کش ئے، تو مروچی چلیم باز کشتگ۔ بلے لوگ واجہ دگہ دو سے جکگ ءِ رند پہ رند جت ءُ گوشتی، اناں، دنیگہ منی سر پر نہ انت۔ تنیگہ منی سر پر نہ انت۔ تو زوت کن، پاد ءَ سرکیل ءِ تمباک ءُ آس پر کن، بیا۔ لوگ بانک تاروز بوت، لوگ بانک تاروز بوت ءُ آئی ءَ گرنڈگے جت ءُ گوشتی، شوم، اگہ پد چلیم ءَ بکش ئے، نوں گڑا پدا انچش بئے کہ انچش بئے۔ نوں مرد ءَ زانت کہ آئی ٹوپ ءِ توار دور شتگ۔ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ منتواراں واجہ۔ السلام علیکم، میر کلات ءِ دیوان، واجہاں، محترماں، زانتکاراں۔ نوں آخر شپیں، لوٹیں یک گوشکندے بگوشیں۔ گوشکند ایش انت، نیزگاریں مردے ءِ نام، نیزگاریں مردے ءِ نام ءَ 10 لکھ کلدار باج در اتکگ ات۔ باج یعنی جائزہ۔ نیزگاریں مردے ءِ نام ءَ 10 لکھ کلدار باج جائزہ در اتکگ ات۔ باج دیوک حیران ات۔ باج دیوک حیران اتنت کہ آ نیزگار ءَ چون حال بدینت کہ دل ترک مہ بیت۔ گڑا آیاں شور کرت کہ میتگ ءِ کہدہ آئی ءَ حال بدنت۔ کہدہ شت، چہ نیزگار ءَ جست کرت، اگہ ترا 10 لکھ کلدار باج برسی، تو چون کنئے؟ نیزگار ءَ گوشت، من چہ آ 10 لکھ کلدار، 5 لکھ کلدار ترا دیاں کہدہ۔ کہدہ ہما دمان ءَ دلترک بوت، مرت۔ منتواراں واجہ۔ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میریں کلات ءِ واجہاں، محترماں، آخری گوشکند گوشیں ءُ خداحافظی کنیں گوں گوشکنداں شپی تا باند شپ۔ بریدی اش جست کرت، اگہ ہوا سارت بو، گڑا مردم چون بکنت؟ بہیل ءَ گوشت، آسدان ءِ گورا بنند انت۔ پدا جست اش کرت، اگہ ہوا سارتر بوت، گڑا مردم چون بکنت؟ بہیل ءَ گوشت، آسدان ءِ نزیکتر ءَ بنند انت، بکنز انت، بنند انت۔ پدا جست اش کرت، اگہ ہوا سک باز سارت بوت، گڑا مردم چون بکنت؟ بہیل ءَ گوشت، آسدان ءِ کش ءَ بنند انت۔ پدا جست اش کرت، اگاں ہوا سک باز سردتر بوت، گڑا مردم چون بکنت؟ بہیل ءَ گوشت، انگت وتا گوں آسمان ءَ نزیکتر کننت۔ پدا جستش کرت، اگاں ہوا سک سک باز بوت، سک سک باز بوت، گڑا مردم چون کنت؟ بہیل ءَ گوشت، گڑا پہ ناکامی، گڑا پہ ناکامی آس ءَ روک بکنت۔ منتوارم واجہ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔ السلام علیکم، جیلی کلات دیوان واجہاں۔ نوں نوبت یہتگ کہ عابد آسکانی یک شعرے دپگال کناں بنام رائگان۔ سکیں جالبیں شعرے، گوشی دارے۔ سبائی مئے ہمساہگ ءَ جاک جت، خدائے زمین ءَ جتیں پر لگت۔ سبائی مئے ہمساہگ ءَ جاک جت، خدائے زمین ءَ جتیں پر لگت۔ ما گوشیاں زاہ دات دوئیناں بدیں، بدین و ردیں چکی ناسرپدیں۔ مئے ہمساہگ ءَ گوشت، من شہربانو آں، ترا و تئی مرد ءَ من دار مان کناں۔ شمئے سر گوں مٹاں نہ کپتگ وتی، تئی چک ءَ منی چک جتگ نالتی۔ شمئے داراں من وت چگردی کناں، من پہ تو تئی مرد ءَ چاتے جناں۔ ببندات مینجان بزیں ٹپرے، منی کودک ءَ شما جنے دلبرے۔ پدا گوشی دات پرید ءِ پتا، چہ زاہ ءَ گڑا کچی کت آ بے متا۔ چہ اژم ءَ پترتیں مہ دستشوئی ءَ، داں نیم ساعت ءَ مہتل بوت مہ پوئی ءَ۔ جتی جاک و جلل تہ و اندر ءَ، سر و مچتیں معلوم ڈن و در ءَ۔ چہ ادا آ جان شودت ڈن و در آتک۔ چہ ادا آ جان شودت ڈن ءَ در آتک۔ ہمے درگت ءَ مستریں بچی آتک۔ نی بچ ءَ کتیں شری ءَ ماں ککر۔ من نشکتگ زند ءَ چشیں سلیں ہبر۔ سباہ ءَ بگر داں نیم شپ ءَ، نیم شپ ءَ۔ سباہ ءَ بگر داں کہ نیم شپ ءَ، نیم شپ ءَ۔ ایشانی بدیں زاہ نہ کٹت دپ ءَ۔ شپ ءَ کسو ءَ جست کت من و جنگ و مڑے۔ منی دوستی ءَ گوشت من ءَ کہ اڑے۔ چہ بیہ و بن و بندر ءَ گپ اش انت کہ شہربانوئی روچ پیدائش انت۔ کتگ شرکت ءَ مرچی پون رائگان۔ تو منا زاہ بدے، من ترا زاہ دیاں۔ منتواراں واجہ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔ السلام علیکم۔ واجہ پہ شمی خوشی ہاتر یک گوشکندے گوشاں۔ مردے ءَ کینسر ءِ سرطان ءِ نادراہی گپتگ ات۔ آئی ءَ وتی مردیں چک ءَ سپارش کرت، منی مرگ ءِ رند ءَ تو مہلوک ءَ بگوش کہ منی پت ءَ ایڈز ءِ نادراہی گپتگ کشتگ۔ زاگ ءَ گوشت، پرچا؟ پت ءَ گوشت، پمیشکا کہ منی مرگ ءِ رند ءَ کسے تئی مات ءَ سانگ مہ کنت۔ منتوار واجہ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میر کلات ءِ دیوان واجہاں محترماں، شما وش جوڑے، شما وش بوتگے۔ سنگتاں یک دگہ گوشکندے گوشاں۔ سنگتے ءَ چہ وتی مرتگیں سنگت ءِ جنوزام ءَ جست کرت، تئی لوگ واجہ منی دوستیں سنگتے بوتہ۔ تئی گورا ہدامرزی ءِ چشیں چیزے پش نہ کپتہ کہ من آ چیز ءَ من پہ آئی یاتانی نشانی ءَ ایر بکناں؟ سنگت ءِ جنوزام ءَ زوتکی پسو دات، چہ تئی سنگت ءِ نشانی ایوک ءَ من پش کپتگوں۔ منتواراں واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میر کلات ءِ واجہاں محترماں، نوں باری رستہ یک وشیں گوشکندے بگشاں۔ کماشے دکتر ءِ گورا شت، دکتر ءَ شر چارت، بلے کماش ءَ ہچ نادراہی نہ ات، ہچ نادراہی نیست ات۔ دکتر حیران بوت، آئی جست کرت، تو چہ کار بار کنگا ئے؟ تو چہ کار بار کنگا ئے؟ کماش ءَ گوشت، من دہگان اوں، وتی ڈگاران کشگا اوں۔ دکتر ءَ گوشت، تو من ءَ بگوش، تئی پت کدی بیران بوتا؟ کماش، منی پت؟ منی پت بے بلا بات، تنیگا آ ہستیں، نوکی آئی عمر 90 سالیں۔ دکتر ءَ گوشت، گڑا تئی پیرک کدی مرتگ؟ کماش ہبر کو، تو چے گوشگا ئے؟ منی پیرکا چو مگوش، آئی نوکی 118 سالیں، نوکیں سانگے کنگا انت۔ دکتر گوشت، تئی پیرک مئے اے عمر ءَ دگہ سانگے کنت؟ کماش ءَ گوشت، آ نہ منگا انت، بلے آئی پت ءُ مات زور پر کرتگ۔ دکتر گوشت، کئے؟ کئی پت ءُ مات؟ کئی پت ءُ مات آئی زور پر کرتگ؟ کماش ءَ گوشت، منی پیرک ءِ وتی پت ءُ مات۔ منی پیرک ءِ وتی پت ءُ مات گوشتہ، تو ضرور برو یک سانگے بکن۔ منتواراں واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ السلام علیکم۔ امام جان، میری کلات ءِ دیوان، واجہاں محترماں، نوں یک دگہ گوشکندے گوشاں، وش گوش دارے۔ مردکے ءَ وتی سنگت ءَ گون جت، گوشتی، آ زال ءَ گندگ ءَ ئے کہ اودوں اوشتاتگ؟ سنگت ءَ گوشت، ہو، ہو، من گنداں۔ مردک ءَ گوشت، آ کمبہتیں زال ہمک روچ وتی مرد ءَ پہ سواس ءَ جنگ ءَ انت۔ سنگت ءَ جست کت، گڑا تو چون زانگ ءَ ئے؟ مرد ءَ گوشت، پمیشکا من کمبختی زال انت آئی۔ منتواراں واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میری کلات ءِ واجہاں محترماں، نوں باری رستہ اش واجہ عابد آسکانی، خدا ہست و حیاتی بکن۔ یک وشیں شعرے بواناں کہ آ شعر ءِ نام انت ماہل ءِ گٹ ءِ لاس۔ ماہل ءِ گٹ ءِ لاس۔ بلے اے شعر ٹوہینے، دو جاگہی واناں انشاءاللہ۔ اگر زندگ بوتاں، آ دگہ قسمتی گڈ واناں۔ لالی ءَ ماہیں کرتگ توار، بیا اے چلیم ءَ پر کن و بیار۔ لوگ ءَ میگ ءَ مردم ماں اتکگ انت دیر ءَ چہ مہمان۔ نوری ءِ لوگ ءَ اشکر ہست، چائے ہم بکن بندوبست۔ ساگبند انت منی ماہین ءِ، چک انت میریں شادین ءِ۔ ساگبند انت منی ماہین ءِ، چک انت میریں شادین ءِ۔ ماہل زیری سرکیلا، اشکری پر کن دل میلا، اشکری پر کن دل میلا۔ گواتے کشیت زوراکیں، من شو بوچو پر ہاکیں۔ انگت لوگ ءَ بیت ماہیں، گواتے کیت سک سیاہیں۔ آ دگہ بندی گشاں گڈا۔ منتواراں واجہ۔ آ نوں آ دگہ قسمتی گوشداریت۔ اشکر بنتیں شنگ و شانگ، اشکر بنتیں شنگ و شانگ، درستیں لوگ ءَ بہر و بانگ، لوگ ءَ گپ کت ہر نیمگ، ماہل بوتگ آس دیمگ۔ آس گڑا روت انت آزمان ءَ، چپ و چاگرد سوچان ءَ۔ ماہین ءَ ہچ بوہی نہ دات۔ ستک ءُ برتک ءُ دورے دات۔ کر ماں کریں سئے لوگ ستک۔ چست اش بوت پرز ءُ پتک۔ دانکہ دیر ءَ آس اش کشت۔ ماہل ءِ نام سک دیر ءَ پرشت۔ لالی لگت وازار ءَ، لالی لگت وازار ءَ، ماہیں ماہیں کوکار ءَ۔ پشکرتنت اش پر ءُ درائیں، بلکیں در بیت اے ماہیں۔ منتوارم واجہ عبدالغفور دیواری خاص۔ آدگہ گڈ گڈ وانیں۔ السلام علیکم۔ میریں کلات ءِ واجہاں، واجہ عمر جان ترا ہم پہکانا من سلام داں و شمارا یک وشیں گوشکندے گوشاں۔ مردے ءِ لاپ درد کرت۔ آ طبیب ءَ شت۔ طبیب ءَ جست کرت، دوشی شام تو چے وارتگ؟ مرد ءَ گوشت، من دوشی شام ءَ ستکگیں نگن وارتگ۔ مرد ءَ گوشت، من دوشی شام ءَ ستکگیں نگن وارتگ۔ طبیب سر ءُ مگدانی شیپگے آورت۔ طبیب سرمدانی شیپگے آورت۔ مرد ءِ چمانی سرمگ مان کرت۔ مرد ءَ گوشت، واجہ، منی چم درد نہ کنت، منی لاپ درد کنت۔ طبیب ءَ گوشت، من زاناں کہ تئی لاپ درد کنت، من تئی چمان ءَ سرمگ مان کناں کہ دگہ برے تو ستکگیں چیزاں شری ءَ بگندئے۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔ السلام علیکم۔ میر کلات ءِ واجہاں، سنگتاں، واجہ محترماں۔ نوں واجہ شپ یاتک، کم کم گلاشیں آخر بی۔ یک گوشکندے گوش دارے۔ سنگتے 20 سال رند گوں وتی بہیلیں سنگت دچار کپت۔ سنگتے 20 سال رندا، 20 سال رند گوں وتی بہیلیں سنگت ءَ دچار کپت۔ آئی ءَ جست کت، تو چون ئے؟ ترا یات انت، من ءُ تو کسانی ءَ ما یک وانگجاہے ونتگ؟ بہیل ءَ گوشت، تو ءُ من، تو من ءَ 20 سال پیسر ءَ دیستگ، گڑا تو چون من ءَ پجا آورت؟ سنگت ءَ گوشت، ہو واجہ، تئی دیم ءِ رنگ بدل بوتگ، بلے تئی گد ہما انت کہ بدل نہ بوتگ انت، ہما گد کہ 20 سال پیش تو من گور کرتگ۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔ نوں پدا یک بہیلے، نوں پدا گوشدار عطا اللہ۔ بہیلے اش جست کرت، ابید چہ بینگ دگہ چی چیزے وشتر انت؟ دگہ چی چیزے وشتر انت؟ آئی ءَ گوشت، مفتیں ترشپی۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔ ہو واجہ، نوں باری یاتا آخری شعر ءَ اش عابد آسکانی بوانین ءُ شپ بخیر گڈ بوشین ءُ استراحت بکنین۔ عابد آسکانی شعر ءِ نام سیاہ شوم ءُ سیاہ شوم۔ شوم ءُ سیاہ شوم۔ منا سیاہ شومیں بچے ہست، بلائے 13 سالیگ انت۔ جتگ، چپتگ، گوں مشتاں گل تر داتگ، دوئیں دستاں بستگ انت پشت ءَ، گوں تحت ءِ پادگ ءَ بستگ۔ سباہ ءَ داں بیگاہ ءَ دو رندا داگوں ہم داتگ۔ دو رندا داگوں ہم داتگ۔ دو رندا داگوں ہم داتگ۔ پرے لنچان و لاپ چب ءَ، پرے لنچان و لاپ چب ءَ، مدیم ہمسروگانی۔ پدا گوں کاپر ءِ لاپدار ءَ برز ءَ درتکگ۔ چہ سہب ءَ داں کہ گوارچنڈ ءَ نہ آپ داتگ، نہ نان داتگ۔ درہیں بازار ءِ مہلوک اتکگ جم بوتگ پہ سیل و عبرت ءِ واستا۔ واجہ پہ سیل و عبرت ءِ واستا۔ گوں شیپاسک ءَ جتگ من جاہ پتایوکیں، اے نکس ءِ جان ہون تتکگ۔ گشئے زاناں پسے کہ پوست جتگ ماں زندہاتی ءَ۔ منا مردم گوشنت تو پتے ءِ کاپریں کانٹی، دنیگہ پت چو چک ءَ جنت۔ من چون کناں؟ گوشی دنیا شما چکاں نہ وانینیت۔ گوں اینچکیں لٹ کٹ گج و مار ءَ رند، دنیگہ ہم گوشیت کہ وانگ نہ رواں۔ منا شومیں مدیر جنت۔ شما بگوشیت، من اے چارموٹ ءَ چون بکناں؟ نہ وانینتوں، ہما یکیں ہبر ہست انت کہ بکشانی۔ ہما یکیں ہبر ہست انت کہ بکشانی۔ شما انگت گوشیت تو میاریگ ئے۔ منتوار واجہ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میریں کلات ءِ دیوان ءِ واجہاں محترماں، من گنداں اے وھدی دیوان تنک انت، تنک انت، تنکیں موگا من پہ یک وشیں گوشکندے بگوشاں۔ دارتراش ءِ لوگ بانک زہر گپت و گوشت، حلوائی وتی لوگ بانک ءَ نازگل کرتگ و آئی ءَ توار کنت، بیا منی جلیبی۔ دکتر ءَ وتی لوگ بانک ءَ نازگل کرتگ و آئی ءَ توار کنت، بیا منی کلگ ءِ شربت۔ نیبگ والا، یعنی میوہ والا، نیبگ والا ءَ وتی لوگ بانک نازگل کرتگ و آئی ءَ توار کنت، بیا منی ہمب۔ تو پرچے انچو من ءَ نازگل نہ کنئے و پہ وشیں نامے من ءَ توار نہ کنئے؟ دارتراش ءَ گوشت، شر انت، من ہم ترا نازگل کناں، انوں ترا نازگل کنان و توار کناں، او منی ہرگ، او منی ہرگ، بیا منی جان ءَ بر بر کن۔ منتوار واجہ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میر کلات دیوان، میریں کلات دیوان، شوکیں دیوان، وشرنگیں دیوان، سنگتاں، ساریاں، شمارا ما سلام داں۔ بزاں اے وھدی انتیں یک کمے وش بوتا۔ کجا ئے نوں منی پیغاماں یائیں پہ شما سر بنت۔ جنینے چہ مردینے ءَ جست کرت، اگہ مردینے سے و چار جن بگریت، مہلوک آئی تعریف کنت، گوشنت، اے ڈڈیں مردینے۔ بلے اگہ جنینے گوں دو سے مردین دوستی بکنت، مہلوک چی گوشی؟ مہلوک گوشی، اے جنین چہ راہ در اتکا، ردینے۔ مردین ءَ پسو دات، بچار جنک، آ کلیت کہ دوہیں کبلان ءَ پچ بکن، آئی نہاد گران ایں، آئی قیمت گران ایں۔ بلے آ کبلے کہ ہمک کلیت پچ بہ بی، ہمک کلیت آئی پچ بکن، گڑا بزاں کہ آ کبل ہراب انت، آئی کلدارے ہم بہا نیست۔ منتواراں واجہ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ واجہاں، باجہ شما میریں کلات ءِ واجہاں، مردماں، شوکیں سنگتاں، براتاں، گلاشیں گوشانی۔ زمانگاں جنگی بوجیگے بوتگ۔ آ بوجیگ ءِ مستریں نام کیپٹن براؤ بوتگ۔ کیپٹن براؤ دلاوریں مردے بوتگ۔ آئی ءَ جنگ ءِ کنگ ہچ نہ ترستگ۔ یک روچے دژمن ءِ بوجیگ ایشانی بوجیگ ءِ نزیک ءَ آیگ ءَ بوتگ۔ برز ءِ چاروک ءَ جار جتگ، دژمن ءِ بوجیگ مئی بوجیگ ءَ جنگ ءَ اِنت، جنگ ءِ تیاری کنگ ءَ اِنت۔ دژمن ءِ بوجیگ مئی بوجیگ ءِ جنگ ءِ تیاری کنگ ءَ اِنت۔ کیپٹن براؤ جار جتگ، منی سہریں پشک بیاریت۔ آئی وتی سہریں پشک گورا کرتگ ءُ جنگ ءَ لگتگ ءُ ہزارے رند ءَ دژمنی بوجیگش جتگ ءُ ماں دریا ڈوبینتگ۔ بلے پدا دیرے رند ءَ دژمن ءِ دگہ دو بوجیگ آتکگ ءُ ایشانی سرا ارش کرتگ۔ پدا کیپٹن براؤ جار جتگ، منی سہریں رنگ ءِ پشک ءَ بیاریت۔ آئی سہریں پشک گورا کرتگ ءُ جنگ ءَ لگتگ۔ دو ادار ءِ رند آیانی دوئیں بوجیگان جتگ ءُ ڈوبینتگ اَنت۔ شپ ءَ سپاہیان ءَ چہ کیپٹن براؤ ءَ جست کرتگ، واجہ پرچے تو مدام جنگ ءِ وہد ءَ سہریں پشک ءَ گورا کن ئے؟ کیپٹن ءَ گوشتگ، پمیشا کہ اگہ من جنگ ءَ ٹپیگ بباں، شما منی جان ءِ ہونان ءَ مگندیت۔ سپاہیاں منتگ کہ آیانی مستر دلاور، مترس ءُ سرمچارے، بلے سہب دژمن ءِ 10 بوجیگ پدا ایشانی سرا ارش کرتگ۔ کیپٹن براؤ اے برا جار جتگ، گوشتگ، نوں شما گوشان کنیت، منی سہریں شلوارے بیاریت۔ مارا بژن اِنت کہ رندا چہ کیپٹن براؤ ءِ سپاہیاں کسے پش نہ کپتگ۔ چہ کیپٹن براؤ ءِ سپاہیاں کسے پش نہ کپتگ کہ کیپٹن براؤ ءَ جست بکرتیں کہ تو ماں اے جنگ ءَ پرچا سہریں شلوار پادا کنگ لوٹتگ؟ منتواراں۔ عبدالغفور دیواری خاص، کون مننگ۔ السلام علیکم۔ میر کلات ءِ واجہاں، سنگتاں، ساریاں، شما وش جوڑے، شما وش بوتگے۔ واجہ گل محمد جان، شما وش جوڑے، وش بوتگے۔ نوں باری آتا یا گوشکندے بوشاں۔ مردے گوں وتی جنین ءَ شور کرت کہ شپ ءَ ہرچ وہدے کہ من باکس ءِ ڈیل ءَ جت ءُ بن دات، گڑا تو بزاں کہ من ءُ تو ازکار ئے۔ زہگان ءَ زوت بواپین ءُ منی گورا بیا۔ یک شپے مرد ءَ باکس ءِ ڈیل ءَ جت، یک شپے مرد ءَ باکس ءِ ڈیلے جت ءُ بن دات، بلے جنین نہ شت۔ پدا آئی دگہ ڈیلے جت ءُ بن دات، جنین نہ شت۔ گوں سیمی ڈیل ءِ بن دیگ ءَ مستریں زہگ ءَ وتی کستریں برات ءَ توار جت ءُ گوشتی، مئی مات ءَ چہ واب ءَ پاد کن ءُ شون کن، آ گنوک اود ءَ بونڈکان ءَ بن مہ دنت۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔